السلام عليكم ورحمة الله، يا هلا والله فيكم. واليوم رجعت لكم فيديو جديد اللي هو تفتيح باكجات Brawl Pass موسم الخامس. قبل كل شيء، صح اني قبل قلت ان Brawl Pass خايس وعطيته تقييم 5 من 10 وقلت ما عجبني الكلام هذا، بس الحين لا، العب ماتش يجيني لعيبة يا ولد كلهم عندهم رفس رص، دايما يفوزون دايما يفوزون، فقلت ابى اشتري Brawl Pass. فوق هذا بسوي فيديو. ايه، مخ شغل مخ. المهم ما بتفلسف، خلونا نبدأ. Okay، بسم الله الرحمن الرحيم. يلا، 170. اوه، battle pass، battle pass و55. Okay، gold و تذاكر هذولا وهذا هذا وهذا وهذا. خلنا دار. اول شيء نفتح شخصيات. اول skin الحبيب دارل، بسم الله. Yeah دارل. Okay، الحين رفس. وينك يا رفس؟ وينك يا رفس؟ اهو، هو ده هو ده الجدع. يوه. طيب، الحين جاء دور الباكجات، واول package راح يكون حق trophy. يلا بسم الله. Please please give me. الله يسامح. يلا تمام، حلو. Okay، الحين نجي للشغل الكبير. طب اخذت كل شيء، اخذت كل شيء، ما خليت شيء. كم صندوق؟ 1 2 3 4 5 6 7 23 24 25، 25 صندوق. بسم الله، يرحم امك يا الله. 200. يلا يا تكفى يا Supercell يا وسخة يا 60. يا ولد 4، الله يسامحكم. يجي الصغير. ايوه، الله الله، صندوق صغير بعد، حلو حلو. Okay يا جماعة، حظي خايس بس على المساعدة. اخوي معانا، اخوي. يلا يلا افتح افتح افتح، يلا حظك حلو، افتح افتح، ورينا ورينا. الله يسامحك، حد الزبالة. الله، ايش هذا؟ يلا ما ادري. اوه والله حظ طيب. طيب طيب طيب، افتح افتح عملاق، افتح شوي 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 شوي. يا رب يرحم الله، والله حظك طيب يا رجال، والله انك اسطوري. كمل كمل، افتح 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 ولك اوه وقف شوي شوي شوي. انا خلاص دوري. يا رب كرو. لا قول قول، خلي افتح اخوي، افتح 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 يا مال العز. امسك الجوال، افتح، امسك، خذ، امسك كل الحظ. ورينا شوي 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 شوي. هذاك هذاك، لا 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 لا، هناك هناك، اجي. ايوه افتح افتح. كمل عادي عادي، يلا كم باقي؟ ما ادري كم باقي، بس يلا. كم تكفى يا ابني يا ابني تكفى. ايش الحظ الزبالة. ارجع ارجع، ما باقي له كم؟ واحد. 2، بس 1. okay مع بعض، ها يلا مع بعض. 1 بس، باقي 1. اوه 2. يلا خلاص انا افتح. انا الله لا لا لا. اوه 7. oh my guardians. اوه يا كرو، يا رحمن يا كريم. كرو، اللهم ارزقنا بكرو. ايوه واحد انت واحد انت. ايوه ايوه. بسم الله على بركة الله. يلا يلا. كم كم كم. شوف عليك شكلك وعلى. باقي 1. طيب خلينا نتأكد. في شيء. ما في شيء. يلا بسم الله. انا ولا انت؟ مع بعض. 1 2 3. بوم. يلا عاد عوافي، ما باقي شيء. باقي كم؟ باقي 5. راح افتح رفس الساموراي. والله skin فخم يا ولد. دي خل اشوف النسبة كم صارت. وينها يا هذه؟ صح؟ اوف، بطل نادر ما في، بطل باجنود ما في، استثنائي ما في، خرافي ما في، اسطوري 0.0.7. والله يخرب بيت الجهاز. 2%. نقاط قوة زائد نقود 97. الله يسامحك بس. طيب صندوق عملاق نفس الشيء، يا نفس الشيء. ايش ذا المكس؟ ايش ذا المكس؟ الله يقطعك يا سوبر سيل.